عليكم خوتي خواتاتي، لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير ان شاء الله. اليوم غادي ندير معكم واحد الدورة في l'As du Prix في la Croix-Blanche. هاد l'As du Prix كاين في la Croix-Blanche. المهم نتمنى تعجبكم الدوره. Voilà، كما راكم تشوفوا هنايا دايرين هنايا هاد les torchons 1 euro، فيها 4 ديال les torchons. هذا ال liquide pour les mains تاع الغسيل ديال اليدين كيدير 1 euro. Nettoyant تاع ال salle de bain 80 سنتيم، 80 centimes. Voilà، Cif 3 اورو، 2 euros 99 دايرينها. ها هما، كاين هذا الشكل هذا وكاين هذا. Voilà، هذا تاع اليدين، un rouleau comme ça à 1 euro. هاد les valises هاد الثمن ديالهم 79 euros les 3. كاين في ال rose وكاين هادو les deux 45 اورو. Peinture، la peinture 12 euros 90. هاد le pot كيما هكا، هاد le seau كيما هكا. Les poussettes كيما راكم تشوفوا، ها هي الشكل ديالها، هادي 69 اورو 90، 69 اورو. هما هنايا طاويينها، شوفوا، يعني ساهله ال rangement. الشكالات نتاع هكا اللي ديريهم في الدوش، تحط عليهم هكا les produits ولا. كاين في ال gris، في ال rose، دايرينهم 59 سنتيم. ها هما كاع les couleurs، كاين في الخضر، في ال bleu كيما راكم تشوفوا. هنا جايبين هاد set de 10 dalles de mousse كيدير 6 euros 99، 6 euros 99. هاد les peluches كبار كيما نقولوا XL كيديروا 24 اورو 90. عاود هادو اللي كتحط عليهم الصابون، هما les couleurs في ال violet، الكحل والزرق، pas mal de. Voilà، جايبين هادو نتاع les brosses à dents، كيسان ديال les brosses à dents 59 سنتيم. كاين في ال jaune، في الابيض، هادو simples. هادو هكا ديال les brosses à dents كيلصقوا في الحيط هكا ب la ventouse، كيديروا 59 سنتيم. ها هما كاع les couleurs، في الكحل، ال crème، ال vert، ال gris كيما هكا. في الحوايج ديال ال bricolage، يعني la peinture، كلشي داكشي. Voilà، كيما راكم تشوفوا كل حاجة وثمنها. كاين هاد ال carrelage راهم دايرينه 3 اورو 99 في الكرتونه. ها هما كيما راكم تشوفوا 3 اورو 99 الكرتونه. ها هما راه عندهم هنايا plein. عندهم هنايا هذا ال papier ديال الحيط ديال le mur، اللي بغي هكا يدير 2 اورو 59 ال rouleau، 2 اورو 59. كما راكم تشوفوا y a plein modèles، plein شكالات. يعني هذا عاود هكا اللي يبغى عنده بيت ديال الدراري. ال bricolage ها هما كتشوفوا ديال البنتوره. عاود هاد الضواو هكا كيلصقوا ب les ventouses، كيديروا 1 اورو 50 ال paquet كيما هكا. يعني كيتمشاو ب les piles ومعاهم 3 paquets ديال les piles، 1 اورو 50 ال paquet كيما هكا. ها هما كي راك تشوفوا كتشونجي les couleurs à chaque fois. Voilà، هاد les moules en plastique نتاع غاتو هكا بحال la glace، اللي بغى يديره 1 euro ال paquet، 99 سنتيم. هنا هاد les assiettes 1 euro 50 la pièce. وكاين les saladiers عاود هما 2 اورو 79. عاود les paquets ديال les couteaux، paquet فيها 12 دير 3 اورو ال paquet. كاين الصغار، معلق صغار، كاين فراشت كيما هكا. المهم paquet 3 اورو. Les tabliers تاع الكوزينة 2 euros la pièce. ها هما الالوان بزاف. جايبين هاد القديره هكا ديال الزاج فين كتشعلي باش تقعد la soupe حامية، 9 euros la pièce. ها هي كيما راكم تشوفوا 9 euros la pièce. Les poêles مقلات كيديروا 10 اورو 90. هادو عاود ديال les crêpes كدير 13 اورو 90. وهنا دايرين هادو 10 اورو 90. عاود هادو. كاينين هادو شوية غارقين شوية، كيديروا 15.90 كما راكم تشوفوا. les plateaux هكا 2 اورو الواحد البنات، تقال تقال وزوين صحيح. كاين هذا الموديل هذا، كاين هكا موديل عاود. جايبين الصابون noir، ها هو كما راكم تشوفوا. جايبين الحنة 1,29 في la boîte. argile rouge عاود، ها هو l'argile rouge حتى هو 1,29. وهنا جايبين عاود هاد الحنة هكا 1 euro ال paquet، ها هما. crème corporelle كدير 80 سنتيم، 80 سنتيم. كاين عاود هاد l'adoucissant كيدير لها 69 سنتيم. ensemble ديال les casseroles كيما راكم تشوفوا، ثلاثة، ها هما ثلاثة، 19.99 اورو. هاد الروبو عاود كيما راكم تشوفوا 100 euros. L'aspirateur هادي تاع inox 69، 69 اورو. وكاين هادي كيقولوا لها raclette 10.90 اورو. كاين جايبين عاود هاد les petites marmites كيما هكا صغار، زيناتهم وثقيله، 8.90 اورو. وكاين هاد l'ensemble تاع المقلات كيما هكا كيدير 24.90 اورو. هادو les plateaux كيما هذاك اللي ليها، شوف هاد الشكل شحال زوين بزيناتهم وثقال solide. كاين هاد la couleur عاود، ها هي كيما راكم تشوفوا، 2 euros ال plateau. راكم تشوفوا هاد les moules كاملين ديال الطين 1 اورو، ها هما 1 euro، 1 euro، voilà. كاين هاد الشكل هكا، y a plein modèles de moules، voilà ها هما كلشي 1 euro، 1 euro، 1 euro البنات اللي ما بغاش يشري. Voilà شفتو كيما كبير بزاف ال magasin. كيما راكم تشوفوا les bottes 2 euros، 2 اورو غير اللي ما بغاش يلبس. Ils sont vraiment حاجة زوينه. نشوفوا الماركة كي سميتها، الماركة تاع كامايو البنات. Les bottes de كامايو ils sont à 2 euros، voilà. Bureau كيما راكم تشوفوا 69 اورو. كاين هذاك الشكل وكاين هذا، ها هو. تشوفوا البنات les miroirs، y a plein de modèles de miroirs، كل 12 euros miroir، 12 euros ال miroir. كاين هادو طوال هكا cadre كيما هكا ثلاثة، 1 euro la boîte، ها هما 1 euro la boîte كيما راكم تشوفوا. Perche selfie كدير 1 euro. Ramequin كيما هكا كيما راكم تشوفوا 1 euro 6، 1,49 euro ال paquet، فيها جوج، 1,49 euro. Ensemble فيه ربعة ديال الفناجل 4.99 اورو، ها هما les boîtes ils sont là، voilà فيهم ربعة. Assiettes البنات ديال الزاج، ها هما كما راكم تشوفوا les 3 à 1 euro، 3 1 euro لك، 2 euros les 6 كيما هكا. Planche à découper كيديروا 4.90 اورو. وكاينين هاد les petites كيما هكا خفاف 1 اورو. كاين هادو تقال تقال 4 اورو. تريكويات ديال سيليو ديروا 8 euros la pièce. Alors شوفوا le prix ديالهم 25 اورو. كاين ديال الحرارة كيما هكا ديال الرجال، تاع الرجال، ها هو 8 euros la pièce، ها هما y a pas mal de choix، voilà. هاد الحديدة اللي كيديروا فيها القراعي ديال les épices pour ranger dans le tiroir كدير 2 euros la pièce، ها هي 2 euros la boîte. Bol 1 euro، 1 euro la pièce، ها هما. كاين هادو عاود، ها هما هكا 1 euro. وكاين هادو هكا 1 euro، ها هما les modèles بزاف، ال modèle 1 euro، tout à 1 euro. كاين des t-shirts ديال زارا 1 euro la pièce، 1 euro، ها هو le prix ديالها كي كان 9.90 اورو. وهنا les jeans، دايرين les jeans tout à 2 euros، ها هما les jeans على حسب اللي كل واحد، كاين ديال الصغار الكبار كلشي، ها هما. Parure du lit une personne 4.90 اورو. الصالات راهم دايرينهم 2 euros la pièce، ها هما الشكالات اللي تبغيو 2 euros la pièce. Mat pour البنات الصغار 4.90 euros la pièce. بين هاد les vestes فيهم بحال ال daim والجلد ديال النساء كما راكم تشوفوا، شكل زوين، 24.90 euros. T-shirt Cooper، la marque Cooper، 10 € les 4 pièces، 4 pièces à 10 €. Les costumes pour الرجال ها هما كما راكم تشوفوا، 49 € le costume، ها هما. Guess 19,90 €، 19 €. Voilà، كاين تاع الرجال اكثريه، ها هما les modèles كاع، وكاين des vestes ها هما كيما راكم تشوفوا ديال الرجال، 19 € la veste، كاين تاع 39 وكاين تاع 19. Plaid كيدير 5,99 €، il est bien، هكا تحطيه فوق ال canapé زوين. L'huile de massage relaxante Execo، la marque Execo، 2,59 €. وهنا les mousses coiffantes à 80 centimes، les mousses coiffantes 49 centimes. L'après-shampoing كيديروا 69 centimes l'après-shampoing. هاد ال shampoing douche، يعني shampoing و gel douche en même temps، كيدير 59 سنتيم. وكاين هذا Garnier كيدير lait démaquillant 80 سنتيم، ها هو 80 centimes lait démaquillant. هنا هادي la crème الدينا كدير 1 euro. Toutes les robes super promotion à 30 euros la robe، à 30 euros البنات la robe de mariée، voilà. شوفي هادي الشكل ديالها كي داير، وجاية فيها شوية la traîne. شوفي عاود هذا الشكل هكا، شوفي كاينه هادي، شوفوا 30 € les robes البنات اللي intéressées. شوفي عاود هادي، سمحوا لي مانيش نقدر نصور لكم comme il faut لان راهم معلينهم بزاف. Voilà، شوفوا الشكالات. هادي عاود عندها la traîne البنات à 30 € les robes، 30 € les robes. هكا ماهمش يبانوا لكم البنات هنا لان راهم معلينهم، ما نقدرش نصورهم comme il faut. Voilà، نوري لكم غير هكا، يعني كاين الشكالات اللي زوينين وكاين الشكالات اللي vraiment المهم، ولكن على الثمن، على حسب الثمن ما تلقايش une robe de mariée 30 €. Voilà، شوفي هادي زوينة، هادي elle est belle، شوفي فيها les strass زوينة 30 € مع les fleurs، وفيها une traîne ها هي هاوده 30 €. Toutes les sacs à 30 euros، 29,90 € ديال la marque Rodier، la marque Torronté كما راكم تشوفوا، ها هي، ها هما tous les modèles. شوفوا فيه deux، هادو فيهم جوج تاع السكان en fait، ما فيهمش غير واحد كما راكم تشوفوا. ها هما الشكالات عاود 29 €، فيه الصغير والكبير، ها هو الصغير. كاين هاد الماركة عاود حتى هي فيها جوج، y en a deux dedans. مهم y a le choix. هنا جابوا les parfums à 1,79 € كما راكم تشوفوا. Voilà، وهنا les rouges، les gloss، rouge à lèvres، 3 pièces 1 euro هنايا les gloss. وهنا ال rouge à lèvres Bourjois 1 euro la pièce Bourjois. هنايا كملت معكم الدورة، نتمنى تكون عجباتكم، وما تنساوليش ال like وال partage، الله يحفظكم وخليتكم على خير. يلا بسلامه عليكم، بسلامه.